Coucou les amis, j'espère que vous allez bien. Inch'Allah, comme Kem, la baisse. Alors aujourd'hui, je reviens avec une nouvelle recette. Il y a les nanes au fromage. Donc les nanes au fromage, c'est un pain indien qui est super bon. Donc pour la recette, لازمنا نقولوا une cuillère تاع الماكلة تاع une cuillère à soupe de levure boulangère, une demi-cuillère à soupe de sucre ou une cuillère à café نص مغرفة تاع قهوة, une demi-cuillère à café تاع la levure chimique. أنا هنا عندي de la levure sèche, de la levure fraîche pardon. يعني c'est la même chose. الملح bien sûr ديروا كيما تحبوا. Normalement une boîte de yaourt ou là du fromage frais. أنا درت le fromage frais. عندي un demi 4 cuillères pardon. 4 cuillères 4 مغارف تاع ماكلة تاع زيت. 4 pardon cuillères à soupe d'huile. هنا عندي 500 grammes de farine, donc 500 grammes farine. وهنا عندي un verre d'eau tiède, donc كاس ماء دافي, mais أنا je vais pas l'utiliser كامل. يعني هنا درت juste دوك نشوفوا شحال يقعد لي. Donc هاد le pain il est très facile à faire, il est super bon, il dit خفيف en plus. Alors نبداو bien sûr نغربل la farine. Donc نغربلها مليح. بعدين نبدا نزيد la levure et le sucre et tout دوك تشوفوا. Donc هنايا بعد ما غربلتها كامل je vais rajouter la levure boulangère. Donc أنا هنا نديرها la levure fraîche. هي c'est 25 grammes de levure fraîche كيما راني مدايره ou 8 grammes de levure boulangère, la levure normale هذيك اللي جايه dans des paquets. Donc il y a des de préférence une cuillère à soupe, ما تكونش معمره بزاف. ودرت السكر كيما شفتوا ودوك زدت la levure chimique. En tout cas, la barre d'information, vous allez trouver les mesures exactes. Comme d'habitude, j'écris tout le temps. Donc, normalement, une boîte de yaourt. Ou là, le fromage frais. On a 3 cuillères. Pardon. 3 cuillères à soupe. T'as le fromage frais. Voilà, donc je vais commencer à mélanger. Bien sûr, le milk, si vous avez vu, مازال ما درتوش. Le milk والزيت مازال ما درتهمش. Je mélange d'abord la farine مع الخميرة, السكر, الياغورت. ودوك نزيد هادوما الزيت. Donc 4 cuillères تاع الزيت, 4 cuillères à soupe تاع الزيت. وهنا الملح ديروا environ une cuillère à café تاع الملح. Voilà. Après le ملح chacun كيفاش يحب سكو يحب من الصوص ولا مالح, ça dépend. En tous les cas هكذا خلط كامل les ingrédients كيف دركا نبدا نطمها بالماء. Donc هنايا j'ai un verre d'eau mais je vais pas utiliser le verre complet. Voilà, هذه la quantité اللي استعملتها. Donc نقولوا un demi verre, نص كاس تاع الماء. Voilà, donc نطم فيها. Bien sûr la pâte تقعد شويه collante, يعني ما راحش تجيكم محكومه, تقعد un peu collante. Donc شوفوا شحال قعد في le verre. Donc أنا دركا je vais mettre un peu de farine sur le plan de travail vu que راهي يعني elle est collante la pâte juste باش نطمها, c'est tout. Voilà, donc هكذا نعجنها شويه. Donc اللي عنده البيتران يعجن في البيتران, واللي ما عندوش البيتران يعجن بيدو هكذا كيما راني ندير انايا. عجنتها كاش 5 مينوت هكاك. وهنا كانت قعدت لي شويه تاع الزيت, دو بريفيرونس ديروا شويه زيت وطموها هكذا بيدكم وحطوها دون لو ديروا قطره هكا تاع زيت سور فوتر مان وحطوها في حطوها باش تخمر. Voilà, comme عجنوها كاش 5 minutes ولا 5 à 10 minutes. Si vous avez le pétrin, c'est mieux. Donc كتشوفوا كي درت لها الزيت كيفاش ولات ليس. قطره برك تاع الزيت c'est tout. Donc je vais la couvrir, je vais la laisser doubler de volume. Donc انا في هاد la vidéo ما درتش غير le pain, donc j'ai filmé كامل واش طيبت هاد النهار. Voilà, donc هنا le pain هذا حطيته يخمر. Donc انا حنوجد la purée. Donc je me suis dit je vais filmer.
نكمل جو فيلم يعني كامل واش طيبت. دونك لا بوري انا ندير لها حبه بصل parce que ça donne un très bon goût فيها. دونك حطيت الماء سخون بيان سور يغلي مع شويه ملح. je sais que tout le monde يعني ماكشي ما يعرفش يدير لا بوري mais bon j'ai partagé avec vous يعني ce que j'ai fait يعني le menu complet واش طيبت je l'ai partagé avec vous. donc هنا j'ai dû كيما قلت لكم الماء سخون مع الملح. نحط هذيك لا بوم دو تير طيب ونزيد لها حبه بصل. يعني البصل سي ان فونكسيون دو لا كونتيتي اللي عندي تاع لا بوم دو تير. فوالا انا je vais mettre un oignon complet هكذا نخلط ونخليها طيب. entre temps je vais préparer la salade. donc هنا j'ai un mélange de salade زدت له دي tomates cerises. انا حندير لها الخيار تانيك. Voilà, il fait chaud en ce moment يعني ما y a pas mieux que des trucs هكذا les salades ولا. donc هنايا زدت حبه خيار un concombre. je vais rajouter du maïs. Anna j'adore le maïs. c'est un truc que j'aime beaucoup. donc voilà درت لها الماïs. دوك نزيد لها le thon et je vais rajouter des asperges. les asperges تانيك c'est très très bon. دونك هذه على لا سالاد اللي درت. دونك درت لو بان راهو يخمر. انا وجدت حطيت لا بوم دو تير طيب. هنايا ندير في لي اسبير نقطعهم ان دو و تانيك فوالا. دونك هذا سكو جو في فير. و بور لا فياند راني حندير واحد لو بولي il est déjà mariné يعني des morceaux de poulet. en tout cas vous allez voir. دونك هنا بعد ما وجدت لا سالاد خليتها دو كوتي. لا بوري كانت طيب بلوتو لا بوم دو تير. وهنا كانت خمرت لي يعني خمرت لا بات. دونك سكون فا فير شوفوا كيفاش تجي خفيفه لا بات. تجي بزاف خفيفه. دونك بيان سور نوجدو لو فرomage et je vais former des boules. je vais faire des boules. il y a de préférence les bananes au fromage ديرو soit du kiri soit kiri portion لازم يكون portion ولا la vache kiri ولا des fromages en portion. il y a de préférence mais انا ما كانش عندي donc درت du fromage à tartiner. en tout cas c'était très très bon. donc voilà كي راني je forme هاد les boules. entre temps راني مشعله يعني المقله اللي حنطيب فيها. Et bien sûr, باش نقطع parce que vu que la pâte elle est un peu collante, je mets de la farine, y a pas de problème كامل. donc هنا حطيت la farine. donc دوكا نحل شويه. donc voilà نحل un peu la pâte يعني ما نحلهاش بزاف. نحلها juste un peu هكذا كيما راكم تشوفوا بالحلال. je vais mettre du fromage. donc قلت لكم de préférence ديروا des fromages en portion mais si vous n'avez pas vous pouvez faire كيما درت انا. دونك هكذا درت fromage à tartiner وزدت un peu de fromage râpé. voilà ودك نغلقهم. نديرهم هكذا شغل جابي un peu فوقهم ونحطهم دو كوتي. يعني دوكا نكمل كامل ما كونتيتي نديرها هكذا. ندير لو فرomage نغلق شويه ونحط دو كوتي. ومن بعد باش نزيدو نحلو باش نزيد نحل مليح لا بات. donc ça c'est la première étape c'est que je mets le fromage نغلقهم يعني نبسطهم شويه هكذا بيدي. et après نزيد نحلهم بالحلال. donc vous allez voir. donc انا هنايا je vais finir toute ma quantité ندير لهم الفرomage ودوك تشوفوا كيفاش نولي نحل فيهم. فوالا donc هنا j'ai fini toute ma quantité درت لهم كامل الفرomage. donc bien sûr je farine le plan de travail ونبدا نحل بالحلال يعني نرققها. voilà كيما راكم تشوفوا. ça c'est la deuxième étape. peut-être يبان لكم فيه الخدمه mais pas du tout hein. c'est très rapide à faire et c'est facile ما ياخدش كاع اليد.
دونك شوفوا كيفاش يعني تحلوها رقيقه كيما حليتها وبيان سور تحطوها في المقله تاعكم ولا طاجين سي كوم فو فولي. دونك انا هنايا ال 500 غرام داروا لي 8 نان او فروماج وماشي صغار يعني جاو يعني كبار شويه. دونك فوالا لو طون لي هذيك طيب راني نحل يعني دوك جو نحلهم او فور يا ميزور كو وحده طيب نحي ونحط. دونك فوالا هكذا اون فوا ما طابت بيان سور النار او ديبي يكون باش يسخن لكم طاجين ولا تسخن لك المقله يكون فور et puis dès que vous et après dès que vous mettez يعني الخبزه تاعكم تنقصوا لها ديروها à feu moyen ولا يعني باش ما تحرقش وطيب à feu doux ولا à feu moyen. دونك هنا نخليها طيب بكاش 2-3 minutes de chaque côté باش طيب مليح وتكون وتتنفخ باسكو هو لو بان يتنفخ دوك vous allez voir كيفاش راح يتنفخ. en plus de ça il dit vraiment خفيف. دونك فوالا نطيبو يعني sur les deux côtés ونخليها chaque fois نقلبو باسكو لازم يطيب من الداخل باش ما يجيش معجن. سي بور سا قلت لكم يعني النار لازم يكون ناقص باش ما يتحرقش يعني ماشي باش ما يتحرق باش يطيب مليح من الداخل. دونك فوالا لو ريزولتا شوفوا كيفاش لي يتنفخ ان فيت لي بانان لازم يتنفخوا او موان شويه. فوالا دونك يفو تنقصوا النار باش يطيبوا لكم مليح من الداخل. regardez la couleur dorée donc quand il devient هكذا bien doré قلبوه sur l'autre côté donc 2 à 3 minutes وخليوه يطيب. donc انا هنا ce que je vais faire c'est que je vais finir toute ma quantité تاع لي بان دياولي et je vais وكملوا معايا لا فيديو. voilà voilà هنا طولت شويه باش نوري لكم برك كيفاش شغل طيبتو la couleur تاعو. voilà هنا سي بون نحيتو. donc là je vais continuer ma quantité. هنا هذا c'est du poulet يعني شريته هكذا ماريني de chez le boucher il est très bon. donc قليته et la purée de la pomme de terre طابت. دونك واش ندير راح نصفي هذاك الماء علاش باسكو باش ما يروحليش هذاك لي زونيون هذاك البصل باش ما يروحليش. دونك الماء دوك انا ما نسحقوش مي باسكو نديرها بالحليب انا جام لا بوري افيك دو لي. دونك هنا رجعت هذاك البصل درت هكا ان بتي مورسو تاع لو بور ودوك ندير environ un demi verre de lait mais après le lait ça va dépendre de la quantité تاع البطاطا اللي درتوها. دونك انا هنا راح ندير ان دومي فير وما نديرش الملح باسكو طابت في الماء مالح و جو راجوتي دو فروماج هذه هي. دونك انا هنا فيك جي با ديك لا مولينات تاع ما عنديش لو ميكسور انا مالفا نديرها في لو ميكسور تجي فريمون هايله لا بوري وما عنديش لا مولينات هذيك تاع لا بوري. دونك هنا جو في écraser avec l'écrase pomme de terre ومن بعد ندير لها نجوز عليها شويه لو باتور. فوالا مي لو كان عندكم ان ميكسور تجيكم خير. pour les personnes qui aiment la purée mousseline يعني. donc هنايا زدت لها une cuillère تاع le fromage à tartiner ودوكا نزيد نخلطها شويه نخلط هذاك لو فروماج اي تو ومن بعد ندير بلو باتور. دونك لو باتور فوالا نحن ندير جوست ان بو هكذا باش يعني هذيك لا بوم دو تير كامل تترحى. فوالا et هذا ما كان. من بعد je vais rajouter un peu de fromage râpé parce que حنا نحبوها بلو فروماج râpé وهذا ما كان. voilà donc نزيد شويه من بعد je vais servir في les assiettes enfin je vais servir une assiette ومن بعد voilà vous allez voir. en tout cas هكذا تجي très bonne بالبصل يعني تجي بنينه. دونك هنا شوفوا لو ريزولتا فينال تاع لي بان درت لها ديروا ان بو دو بور مع الاخر. vous n'êtes pas obligé اللي ما يحبش ما يديرش تقدروا تزيدوا ميم الثوم مرحي غابي تقدروا تزيدوا المعدنوس. انا هنا درت لو بيرسيل ناشف. فوالا دونك شوفوا كيفاش يجي خفيف. franchement il est très bon يعني j'espère vraiment que vous allez essayer cette recette.
وجيسبر كو تعجبكم باسكو سي فريمون بون. يجي ميم فارغ هكذا يعني باسكو تنفخ دونك اوتوماتيكمون يجي فارغ من الداخل. Et puis donc voilà, j'espère que cette vidéo a عجبتكم parce que j'ai partagé avec vous tout ce que j'ai يعني le menu تاع اللي طيبته. Donc voilà le poulet كيفاش جا, voilà la purée, زدت لها un peu de fromage râpé هكا juste pour la décoration. La salade elle est prête ou le pain bien sûr راهو واجد. Donc j'espère que ma recette a عجبتكم. Voilà et à la prochaine inchallah.